سلام جغلان، شیمی جانٚ بلا می سر. من آزی رشتی‌یم، به کانالٚ آشپزی آزی رشتی خوش بمویید. امروز تصمیم بیگیفتم می آشپزخانه میأن ایتأ سیر ترشی 7 ساله‌یه در عرض یک ربع شمره چأکونم. پس تا آخر ویدیو مره همراهی بوکونید تا ان ترشی خوشمزهٔ 7 ساله‌یه که قراره یک ربع میأن چأکونم با چند تا نکتهٔ مهم شیمی خدمت عرض بوکونم. هوطویی که دأنید ان ترشی امی بازار جا به عنوان ترشی 7 ساله به فروش رسه که در واقعیت چنین چیزی نییه. ترشی سیر ترشی قبل از اینکه بخوأیه به مدت 7 سال برسه، امی بازار میأن 7 روز میأن تمام به. پس بیشیم تا با هم ان ترشیه با هم چأکونیم. جغلان، برای درست کردن سیر ترشی نیاز داریم به سیر تازه. من ان سیر تازه یک هفته قبل فیگیفتم و ان پوستای اضافی بیگیفتم و ساقه‌هاشو جدا بوکودم. بالکن جا به مدت یک هفته بنم تا سیر خشک بوسته. اگر شیمی سیر ساقه‌های اضافی دره، تنید با قیچی یا چاقو ساقه‌های اضافیشه بگیرید. برای درست کردن سیر ترشی حتماً به ایتأ شیشهٔ تر و تمیز نیاز داریم که بهتره شیشه‌ای ببه، شیمی ظرف پلاستیکی نبه. هم تنید از نبات برای ترشی استفاده بکنید و هم از شیرهٔ انگور یا اربادوشاب که من از شیرهٔ انگور یا همون اربادوشاب استفاده بوکودم. مقداری نمک و گلپر و سرکه نیاز داریم که اگر سرکهٔ قرمز ببه بهتره، اما با همین سرکهٔ سفید شمره آموزش دهم که شیمی سیر ترشی رنگش قشنگ سیاه و خوشگل در بیه. حالا بعضیان دوست دارد که سیر ترشی کرچ و برشته ببه و اشأنه دندان زیر قرچ قروچ بکنه. من هر دو مدلش امروز شمره آموزش دهم. پس تا آخر ویدیو مره همراهی بکنید با نکات مهمی که دربارهٔ سیر ترشی انداختن شمره گم. از سیر ترشی 7 ساله در عرض یک ربع شمره آموزش دهم. هطویی که دأنید امی گیلان بازار جا فراوانی سیر ترشیه. از اون جایی که مسافران درخواست سیر ترشی 7 ساله کند، باید شمره بگم که اصلاً چنین چیزی نییه. حداقل امی بازار جا سیر ترشی 7 ساله ننه، چون اون چقدر خوأیه سیر ترشی بأوره که به مدت 7 سال او مغازه جا بمانه تا شمره فده. سیر ترشی 7 ساله واقعیه باید از خانه‌داران تهیه بکنید. ولی من الان ا آموزش میأن سیر ترشی 7 ساله در عرض یک ربع شمره آموزش دهم. اول از همه نیاز داریم به ان سیران که ان سیرانه بعد از اینکه خشک کودیم، اشأنه ساقه‌أن اضافه‌أن بیگیفتیم، دوکونیم ایتأ قابلمه میأن و ایزه سرکه دوکونیم. خب جغلان، سیرای که درشته و حالا هر کدام به سلیقهٔ خودتانه جدا بکنید و قابلمه جا بنید. بهتره که قابلمهٔ مناسب استفاده بکنید که سیران همدیگر رو قرار نیگیره، حتی قشنگ کنار هم بمانه. نیاز داریم به نمک که روی همهٔ اشأن نمک زنیم. و با سرکه سرکه دوکونید تا جایی که روی شیمی سیره بیگیره. شما تنید از سرکهٔ تیره هم استفاده بکنید، هیچ فرقی نکنه. من از هر دو نوع سرکه استفاده کنم و باید انه بنیم گاز رو به مدت 10 دقیقه تا یک ربع بپزه، ولی فکر کنم 10 دقیقه کافی ببه. بیشیم تا با هم مراحل درست کردن سیرترشی با هم بیدینیم. ببینید دوستان، بعد از چند دقیقه سرکه در حال جوشیدنه. سیره کمی زیر و رو بکنید تا هر دو طرفش به یک اندازه بپزه. تنید در ظرفم بنید، اما نیمه بنید که سرکه جوش نکنه و شیمی گاز کثیف نبه. خب، جغلان، حالا اگه خوأیید که شیمی ترشی برشته ببه، تا امی اون ترشی آماده به، بیشیم تا با هم ا ترشی کرچ و برشته چکنیم. اول از همه ایته شیشه تر و تمیز انتخاب بکنید و از ان سیران که باید داخل ان شیشه قرار بدید. بهتره که از پشت قرار بدید. حالا ان شیشه کوچیکه، به خاطر اینکه خواستیم شما رو آموزش بدم از شیشه استفاده بکنم. تنید اتوییش با هم دیچینید سیرانه. حالا ده ان زیادم جا نیبه درون، ولی خب. بعد چی کنید؟ از چند تا دانه گلپر باید روی این شیشه دوکنیم و یه قاشق نمک هم خوأیه. که من یه قاشق نمک هم دوکنم. شما اگر دوست بدارید، برای ان ترشی تنید از نبات هم استفاده بکنید. ایته دانه نبات هم تنید بنید. و اینکه تنید انه پر سرکه بکنید. چون من ترشی امسال زیاد دارم، ده نخواستم ترشی بنم. ان ترشی بدن بدسته. ان دقیقاً مال 1 سال پیشه، اما کاملاً کرچه، کاملاً کرچ و خوبه. هطویی که انه از صدا پیدایه، با اینکه ترشی مال 1 سال پیشه، اما کاملاً کرچ و برشته. انم از سیر که چند بار زیر و رو بوکودم. ننید که چه عطر بویی راه تاوده. خب جغلان، بعد از یک ربع که سیر ترشی سرکه درون جوش بوکوده، خاموش کنیم، نهیم در دمای محیط تا 1 ساعت قشنگ خنک به و بعد شیشه زنیم. از سیر ترشی ایته چند روز بمانه آماده به. تنید بعداً با باقلا قاتق و میرزا قاسمی و ترش تره نوش جان بکنید. وقتی سیر ترشی همه شیشه درون دوکودیم، نیاز داریم که بهش نمک اضافه کنیم. به ازای نیم کیلو سیر، 2 تا قاشق نمک کافیه. چند تا پر گلپرم بهش اضافه کنید. از شیره‌ی دوشابم که شمره بگفتم، ایتأ قاشقم بهش اضافه کنید که عطرش بسیار خوشمزه و لذیذ کنه. و سرکه هم که با سیر جوش بدویم، همونه به قاب، به شیشه اضافه کنیم. جغلان، در ان مدت یه سری بزنید به ان شیشه که اگر سرکه یه ذره کم بمو، دوباره بهش سرکه اضافه کنید. الان درش نیم بشه تا برای چند روز دیگر. جغلان، لطفاً مره بینویسید که از کو شهر یا کشور می ویدیوانه تماشا کنید. لایک و کامنت و سابسکرایب هم شمره فراموش نبه. شیمی جان بلا می سر.